چن توڑی ونڄݨا سوکھا ہے۔ نبی پاک دے معجزات مبارک ہن، محفل سݨو نبی پاک دی۔ چن توڑی ونڄݨا سوکھا ہے، تے چن کول سجاوݨا ٻئی ڳالھ اے۔ پاݨی زمین چوں ہر کوئی کڈھ سڳدا اے، انڳلیں توں کڈھاوݨا ٻئی ڳالھ اے۔ سجھ چڑھدا لہندا لہہ ویندے، سجھ چڑھدا لہندا لہہ ویندے، تے دیگر دے ول آوݨا ٻئی ڳالھ اے۔ انسان تاں کلمہ پڑھ سڳدن، پتھراں کوں پڑھاوݨا ٻئی ڳالھ اے۔ انسان تاں کلمہ پڑھ سڳدن، پتھراں کوں پڑھاوݨا ٻئی ڳالھ اے۔ اساں سئیں دے ناں دی، بھائی محفل سجی ذرا اساں انہاں کوں ذرا مبارکباد ݙے گھنوں تے ذرا توجہ کریسو۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی اے۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی اے۔ سوہݨا پھیر پاویں غریباں دے ویہڑے، جیویں گھن کے تشریف توں ایوب دے گھر، جیویں گھن کے تشریف توں ایوب دے گھر، ساݙے گھر وی آویں غریباں دے ویہڑے۔ اساں سئیں دے ناں دی، میں نے گانے کیا کہنا؟ میں کاندھے وی پھیرن تے جاڳے ٻلہائم، غریب حلیمے دا لنگر پکائم۔ میں کاندھے وی پھیرن تے جاڳے ٻلہائم، غریب حلیمے دا لنگر پکائم۔ کرم کر کریما ہو، کرم کر کریما، حسین دا صدقہ۔ کرم کر کریما، حسین دا صدقہ، نظراں بھنواویں غریباں دے ویہڑے۔ آخری جملہ حضرت امام پاک دی شان تے حاضری مکمل، ذرا توجہ کرے۔ نہ کہیں دی سݨ قرآن کوں پڑھے، تفسیر اتاں ساری۔ ہے تے اللہ دی لائن پسند ہے۔ کئی توقیر اڄ وی یزید دے وڑ ڳئے، پر ساکوں پیر حسین۔